او استاد چانهه وارا مهرباني. ابا پروگرام اهو آ ته اسان ميربحر آخرڪار ڪڏهن اسان تي رحم ٿيندو. اسان جا ڳوٺ بچندا. ها 100% موهڻ. السلام عليڪم سائين. وعليڪم السلام سائين منهنجا خير آهيو خوش آهيو لڳي ويو ميدي لڳي وئي ادا صحيح آ مهرباني ٻيو خير وڏي مهرباني وڏي الله پليز ويهو ويه ويه نه تون ويه مان به ويهان ڪچهري توسان ڪندو بابا. اوهان پنهنجو تعارف ته ڪرايو. نالو بابا. نالو حاجي خان محمد. ها. پاڻ ملاح. واه ڙي واه ملاح ميربحر. ميربحر ملاح. ها ۽ هي ڳوٺ به ملاحن جو آ. هي ملاح امام بخش جو ڳوٺ آ. امام بخش جو. ها ملاح. ها. اسان جو چڱو مڙس. ماشاءالله ماشاءالله. ها ماشاءالله. ۽ ٻيو هتڙي چنا به هوڏو پاسي ۾ آهن، بيهڻ به آهن. ها. ڳوٺ سٺو ئي آهي. ها. ٻڌي. جي. تان اسان مائٽ آهون، يوسف تنهنجو مائٽ آهي ته اسان جو. منهنجو سهرو. ها سهرو هو ته ان سان به اسان جو اٿڻ ويهڻ. بلڪل بلڪل. هيو. ها ها. ٻڌي تنهن ڪري توهان سان به. وڏي مهرباني وڏي مهرباني شابس اوهان کي. توهان کي به شابس آهي جو هن مهل اسان وٽ پيرڙا ڀري آيا هو وڏو هڪڙو اسان تي احسان ڪري ڇڏيو اٿو. سائين مهرباني اهو اوهان جو قرب آ ها اسان جو اوهان عزت اسان کي ڏني شابس آ. اڇا اهو ڇا هتي اسڪول آهي توهان وٽ؟ اسڪول آهن. اسڪول ڪهڙو پرائمري يا سيڪنڊري؟ پرائمري آ هڪڙو ها جنهن ۾ 11 ڪمرا آهن. آهن. آهن اهو گلاب پيرزادي جي هٿ آ. ها اڇا ها اين جي اوز وارن طرفان گرم ها. اهي ائين وري ٻه اسڪول اسان جا مسيت کان هڪڙو آ ٻيو وري هيڏي بهڻن ڏي. ۽ گورنمينٽ جو اسڪول ڪونهي. اهي آهن گورنمينٽ. اهي ته اين جي اوز جو نه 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 هي هيڏانهن وارا هو گورنمينٽ. اهي ها اهي پر تنهنجي ڳوٺ ۾ ته نه آهن. ڳوٺ ۾ آهن نه ڳوٺ ها ڳوٺ ۾ ها ڳوٺ آ اسان جو. ماشاءالله ۽ گرلز اسڪول آهي. ها ها. ۽ ڇوڪرين جو اسڪول ڇوڪرين جو الڳ آ. نه ڇوڪريون ڇوڪرا هي جيڪي ڪل جيڪو هيڏو اسڪول آ ها. ان ۾ گڏ پڙهندا هتي به ڇوڪريون ڇوڪرا گڏ پڙهندا. اڇا ها. ۽ اسپتال وغيره؟ اسپتال ڪانهي. اڇا ڀلا اتي اتي اسڪول ۾ استاد اچن؟ ها اچن. باقاعدي پڙهائي ٿي رهي آ. هاڻي ته موڪلان ٿن نه. هاڻي موڪلان ٿن. سڀاڻي نه ٻئي ڏهاڙي ته ضرور ايندا نه. ها ضرور پڙهائي معنيٰ ٻچڙا هتي پڙهن ٿا نياڻين کي به تعليم ڏياريو. جي جي. ۽ اسپتال ڪانهي تان ويجهو پوء جي مسئلو وسئلو ٿي وڃي ها خدا نخواسته الله خير ڪري جيڪڏهن ڪو بيماري بڙي ٿئي ته پوء ڇا ڪيون. پوء ڏوڪري جا لاڙڪاڻو. هل هڪڙا ماڻهو ته سرنديء وارا. ها پر غريب به ڀڄندو پوء هيڏانهن هت ڪا به وسو ناهي. اهو ڪيئن غريب ڀڄندو. ها ان وٽ پئسا ئي نه هوندا ته پوء ڪيئن ڀڄندو. پوء ڇا ڪري ويچارو. اهو وري ويچارو پوء ويٺو توکي مون کي چوندو مهرباني مدد ڪيو پوء مدد ته اڄ ڏسين ٿو ته آهي گهڻي. ها. ڪانهي. اڇا مدد پوء معنيٰ ڏکن ۾ نه. ڏکن ۾. او هو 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 ۽ هونء ڀلا روزگار جا ذريعا؟ روزگار اسان جو مڇيء جو آ. ها آهي مڇي. ها مڇڙيء جو به ڪن ڪڙ لڪڙيون لڻي ايندا آهن. ها. جيڪي اهي ڪڙ ڪري ۽ ڀري ۽. ها ادا سائين اوهان جو تعارف معاف ڪجو. سائين فقير ذوالفقار ملاح. ذوالفقار ملاح وڏي مهرباني ادا توهان جي چانهه جي. مهرباني. اسان ٿورا مڃياسين دنيا کي ڏيکارينداسين. مهرباني. ها سائين. ها. جي جي ها ٻڌايو پيو ته روزگار جا ذريعا. روزگار ڪڙيون پوء هتان ٽرڪون وينديون آهن ڪوٽيا. ها. هت اسان وٽ ٽي چار واپاري آهن اهي به ملاح آهن اسان جا. ها. ۽ لڪڙ لڻڻ وارا به اسان جا ملاح آهن. اڇا. ها. معنيٰ اهو روزگار آهي. اهو ڪن روزگار هتان وينديون آهن پوء سڀ ڪنهن کي هتي روزگار. ماشاءالله ماشاءالله. ٻڌي بابا. جي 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 ڀلو. اوهان جو ٻيهر ته نالو ته مون کي ٻڌايو. حاجي خان محمد. حاجي خان محمد ملاح. اڇا ٻيو هتي ڪو ڏک سور ڪو آهي؟ ڏک سک اهو ئي آهي بس اهو پنهنجي گهرن ۾ پيا آهون. بيماري بڙي آهي ته هر ڪو پنهنجي منهن سان ٿو ڀڄي. ڪو ڪانهي ڪا اسپتال ڪا هتڙي جو ڪو اسان جي. ها ڪو ٻڌڻ وارو ڪو. ٻڌڻ وارو ڪو به ڪو ماڻهو تنگ ونگ ته ڪونه ڪري اوهان جي روز. به اسان کي ڪونه ٿا ڪن. ماشاءالله ماشاءالله ۽ هي ننڍڙا به پڙهو پٽ تهان. پٽ ڇا نالو آ تنهنجو؟ شمن. شمن ميربحر ملاح. ڪهڙي ڪلاس ۾ پڙهندو آن؟ سر نائنٿ ۾. سر مان ته نائنٿ ۾ نه آهيان تون پنهنجي ڳالهه ڪر. تون نائنٿ ۾ آن ماشاءالله. اڇا ٻيو اوهان وٽ ٽي وي وغيره آهي؟ چينل هلن؟ ڪيبل به آهي؟ ڪهڙا چينل اوهان وٽ هلندا آهن؟ سر ڪل چينل هلندا آهن. ڪل يعني نيشنل جاگرافي هلندو آ؟ نه اهي نه هلندا آهن. يعني اهي نه هلندا آهن ناليج وارا باقي فلمن وارا جام آهن ۽ هو ڊسڪوري اهي به نه هلندا آهن انگلش معنيٰ اهي پڙهائي وارا ٻيو ٽيون ڀلا انٽرنيٽ اهي به نه انٽرنيٽ آهي توهان وٽ ڀلا موبائل يوز ڪندا آهيو اها به صرف ڇا جي لاء گانن لاء يا پڙهائي لاء؟ پڙهائيء لاء به ڪيو ٿا معنيٰ ان جي اويئرنيس آهي ڄاڻو ٿا ته ان مان پڙهائي وٺي سگهجي ٿي ماشاءالله ڏاڍو سٺو. سائين هڪڙو منٽ آئون. ها اچان ٿو.